السلام علیکم۔ مارکا، گزشتہ روز مٹھ چانڈیہ سر تھوک دے وچ ہک ایہو جہیں واردات پیش آئی ہے، جئیں بلوچکی کلچر دے تقدس کوں وی پامال کر ݙتے۔ او کیڑھی واردات ہئی؟ 21 تاریخ کوں اتھاں ہک ڈاکٹر رہندا پئے، مسافر ڈاکٹر ہے، اوندے نمبر دے اتے کال کیتی نے بھئی ساݙا مریض ہے، ساݙے مریض کوں چیک کراݨ آؤ۔ حالانکہ ڈاکٹر ماء پیو ہوندن، او اپݨا گھر تقریباً 100، 150 کلومیٹر چھوڑ کنیں ایں پہاڑ دے وچ رہندا پیا ہا۔ او شہر دے وچ وی ڈاکٹر ٻہہ سڳدا ہا، لیکن اوں علاقے دے لوکیں واسطے، علاقے دے بزرگیں واسطے، عورتیں واسطے، مائریں ٻچیں واسطے اتھاں ہک سہولت بݨیا پیا، جو وی چھوٹی موٹی مرض دا او علاج کر سڳدا ہا۔ اوکوں رات دے 9 وڄے 21 تاریخ کوں کال کیتی ڳئی ہے بھئی ساݙا فلاں جاہ دے اتے مریض ہے، آ کے تساں چیک کرو۔ او بندہ ڈاکٹر صاحب جیڑھے ویلے نکلدے اتھاں ویندے، او ترائے بندے کھڑے ہوندن یا ݙو غالباً، کلاشی دے زور دے اتے 45,000 روپیہ رقم، ڈریم 100 سی ڈی، موٹر سائیکل او وی اوندے کنے کھس گھدے نے، موبائل وی اوندے کنے کھس گھدے نے۔ میں آہدا پیاں کہ ایں ساݙے کوہ سلیمان دے وچ اور ساݙی ایں بلوچکی دا ہک ٻہوں وݙا مقصد عیب ہے، کیونکہ اساں او تے ہک مسافر وی ہا، مہمان وی ہا، خدمت کریندا پیا او انہیں لوکیں دی جنہیں لوکیں اوندی ڈکیتی کیتی ہے۔ تے اوندی سامان، قیمتی سامان ہا، او پیسے ہن، موبائل ہن، جیڑھی چیز وی ہئی او کھس کنے لڳے ڳئن۔ او مسافر ڈاکٹر کہیں نال آلی قریبی وستی اچ پہنچے، انہیں قریبی لوکیں اوندی مدد کر کنے مقامی جیڑھیاں چوکیاں ہن، چیک پوسٹاں ہن یا تھاݨے ہن، انہاں دے اتے اطلاع کیتی نے۔ اور اطلاع کرݨ دے بعد ہک کوئی زین ناں دی چوکی ہے، اوندے اتے مجرم وی پکڑیج ویندن، موٹر سائیکل وی پکڑیج ویندے۔ اور جیڑھے ویلے اتھاں پتہ لڳدے، جیڑھے ویلے مدعی ڈاکٹر صاحب ویندے، او آہدن کہ بھئی چور نکل ڳئن، موٹر سائیکل اے کھڑے۔ یار، اے کوئی عجیب واردات ہے، اے کوئی عجیب چور ہن، اے کوئی عجیب ڈاکو ہن، جیڑھے موٹر سائیکل تہاݙی چوکی تے، موٹر سائیکل تساں ملازمیں کوں ݙے ݙیندن، آپ لڳے ویندن۔ کیویں ویندن بھائی؟ انہیں مجرمیں کوں کیوں چھوڑیا ڳئے؟ اور میݙی پی اے صاحب کنے گزارش ہے کہ چور پکڑیج ویندے، چور نکل ویندے رہندن، گاݙیاں پکڑیج ویندیاں رہندن۔ انہیں دی اپݨا، انہیں دی بھرپور انہیں دے خلاف کارروائی کیتی ونڄے، ملازمیں دے خلاف، تاکہ کوئی بندہ چوری نہ کرے، کیونکہ انہیں دے کوئی تعلق دار ہوسن، انہیں دی کوئی قوم دے ہوسن یا انہیں دے کوئی قریبی ہوسن۔ میں نہیں آہدا کہ انہیں پیسے دا ݙے گھن کر کنے انہیں دی جان چھوڑی ہے، اے چیز اللہ بہتر ڄاݨدے، لیکن کیوں چھوڑیا ڳئے؟ موٹر سائیکل پکڑیج ڳئے، بندہ نکل ڳئے۔ اوندے بعد ڈاکٹر صاحب سی ٹی آر دے ذریعے مجرمیں کوں ڳولݨ دی کوشش کیتی سی، مجرم وی مل ڳئن اور جیندے ناں دے اتے سم ہئی اوں بندے کوں وی پکڑے نے، ہک چور دے پیو کوں وی پکڑے نے۔ پی اے صاحب کنے گزارش ہے کہ انہیں ملازمیں کوں، انہیں چوکی آلیاں کنے پچھو بھئی تہاݙے کنے چور کیویں نکل ڳئن؟ ایندی صاف شفاف انکوائری کیتی ونڄے۔ اور میں کوہ سلیمان دے لوکیں کوں اور مٹھ چانڈیہ دے لوکیں کوں، رونگان یک بئی دے لوکیں کوں، سارے اپݨے بلوچ بھراویں کوں آکھݨ چاہساں کہ ایہو جہیں گند، ایہو جہیں لغڑ لوکیں کوں اپݨی ہک مقصد پنچایت کرو، انہیں کوں شادی غمی کنے کڈھو، اے رسم رواج ختم کرو۔ اے ہک مہمان دے نال، ہک ڈاکٹر ہے یار، او تساں اوکوں رات دے 9 وڄے فون مارے۔ کوہ سلیمان، مٹھ چانڈیہ یا سر تھوک دے وچ کتنا سردی ہوندی ہے، پر رات دے 9 وڄے او نکل کنیں تہاݙا مریض ݙیکھݨ آندا پئے۔ اوندی سوچ ݙیکھو، تساں اپݨی سوچ ݙیکھو۔ حالانکہ تساں اوندی مدد سپورٹ کرو انہیں لوکیں دی کہ جیڑھے ٻاہر والے لوک آ کنیں اتھائیں او اپݨا حکیم بݨے ٻیٹھن، طبیب بݨے ٻیٹھن، تہاݙی مدد سپورٹ واسطے ٻیٹھن، تے نہ کہ اساں انہیں کوں ڈکیتیاں کروں، انہیں دیاں چیزاں کھسوں، او چھوڑ ونڄن۔ لہذا پی اے صاحب کنے گزارش ہے اور جیڑھے اتھوں دے اپݨا دفعیدار صاحب ہن، انہیں کنے وی گزارش ہے اور کافی اپݨا بی ایم پی دے ملازم اچھے وی ہن اور ڈاکٹر خالد صاحب کوں انہیں ہر یقین دہانی وی ݙیوائی ہے، مجرم وی پکڑے نے۔ جیڑھے ویلے مجرمیں دا سی ٹی آر دے ذریعے مجرمیں دا پتہ لڳے، اپݨا دفعیدار صاحب ونڄ کے انہیں دے گھر ٻہہ تے انہیں چوریں ڈکیٹیں کوں وی پکڑیے سی۔ تے میں اے آکھݨ چاہساں کہ ایں رسم رواج کوں اتھوں دے جیڑھے معزز لوک ہن، جیڑھے وݙیرے ہن، انہیں کنے گزارش ہے کہ انہیں بندیاں کوں بے نقاب کرو۔ اے ساݙی کلچر کوں بدنام کریندے پن، ساݙے علاقے کوں بدنام کریندے پن۔ حالانکہ جیڑھا پہاڑی علاقہ ہوندے، کوہ سلیمان دا علاقہ ہوندے، اگر تساں سفر کریندے پیو، مسافر ہو یا علاقے آلے ہو، تہاݙی گاݙی خراب تھی ڳئی، کوئی چیز دی تہاکوں ٹینشن کائنی، تساں کتھائیں وی اپݨی گاݙی پہاڑ تے کھڑی کر سڳدو۔ لیکن اے ہک ساݙے کنے ڈکیتی کرݨ، اے تاں زیادتی ہے بھراوو۔ میݙی ویڈیو اگر تساں چوریں ڈکیتیں تک یا اوندے رشتہ داراں تک پہنچدی پئی ہے بھراوو، اے بلوچکی اے نہیں ہوندی۔ شکریہ۔